خڑے ہوئے نے ہن استقبال کرے نے ہن اپنی کرسی تے اپنی جگہ تے بیٹھے نے ہن اے دا مطلب اے بی بی 5 منٹ کھڑے ہون دی عادی نہیں ملتان دے شرفا جڑا بندا 5 منٹ کھڑا ہون دا عادی نہ ہوے تے 3.5 گھنٹے کھڑنا پے وے رب اکبر دی قسم زہرا دے پیراں تے ورم آ گئے ہیں ایک پیر چیندی ہوئی بیا پیر رکھی دی ہوئی رو رو کے کھڑیا دے چاچا سلمان میں چھک رہیا چاچا میرے پیر تے ورم آ گئے پوچھ دے میں بہتی ہوں اتنی جلدی 18 سال زندہ مختلف الاسباب لیکن درود توسی رحمت اللہ علیہ جملہ لکھا ہے بی بی دی جلدی شہادت دی وجہ لکھی اس ادبل مجہولت قدرہ حسین دی اما کو اے دکھ کھا گیا جو زہرا دی عزت نہیں کیتی تو آپ اندازہ کر جڑی دربار آندی ہی نبی سمیت سارے اٹھی کھڑ دے ہن اس سے دربار ہر کہیں دے موت رہ دی رہی ہے او بیٹھے رائن بدور کھڑی رہی ہے زہرا دا احترام نہیں ہویا پوچھنے جواب دیتے میں بحیثیت سید میری زبان کو جرات نہیں کہ میں وہ جواب پڑھا ادب بچے جملہ دے ہیں جو آدم تو مسئلے تو بھول گئی چلن انہاں آکھیا نا تو مسئلے تو بھول نہیں ادب دا جملے انہاں دے جملے ایں نہیں لیکن بی بی وقت جواب دیتا ہے بی بی وہ تے جملے آپ دہرائے ایک ہاتھ حسن دے سر تے رکھے بیا ہاتھ حسین دے سر تے رکھے رو کے ادیا میرے کو پتراں دی قسم ہے میں جھوٹ نہیں بولے دی بھائی بی بی ادیا میں سچ پیو دی دھی ہے میں سچ لے دی بھائی حسین دی اماں دربار چو واپس ولی ہے زہرا بڈھی ہو گئی سر دیوال سفید ہو گئے ہیں کمر جھک گئی ہوئی زہرا ٹر نہیں سکتی سجے ہاتھ نال بطول تسبیح نہ پڑھ سکتی ہے میرے آقا امیر علیہ السلام کو کہیں مننے والے سوال حکومت نے سارے دے وظیفے بند کر چھوڑے لیکن کنفوز دا وظیفہ بند نہیں ہویا جس ویلے سائل سوال کیتے علی ٹھئی مار کروں گا قدماں تے ہاتھ لا کے تے مولا میں کوئی اوکھی گل چ پوچھیے پوچھا تے اتنا ہے سارے دے وظیفے بند کر دیتے نے حکومت نے کنفوز دا وظیفہ بند نہیں ہویا روک کے فرمیندن اس وجہ تو ادا وظیفہ بند نہیں حکومت ادا شکریہ ادا ودی کریں دی اس تازیانے دا جنن میرے کمر بند چ بچوں ہچ پا کے چھڑواون لگی ہے نا اس کتے نے تازیانہ مارا ہا زہرا دی انگلی ٹوٹ گیا ہے بچوں زمین تے جھڑ گئی ہے ادے بابا دی تازیانہ کھلے کتنا وزن ہو دے اگلیاں اتنا کمزور ہو چکیا ہے جو سیدھیاں نہ ہو سکے کمزور ہو چکی ہے بطول آخری علام ہے میں خود روایت پڑھیے چادر دے تمے جو سدی ہوئی ہو میں ہانا قریب بندہ آ کے دیکھے ہاں چادر نظر آندی ہے بطول نظر نہیں آندی ہڈیاں دا ڈھانچہ بچ گئی ہے اتنی کمزور ہو چکی ہے کیونکہ پسلیاں ٹوٹ گیا ہے
کروٹ نہ ہی بدل سکدی جس ویلے ہک پاسے تے تھک پوے ہانا بل حقل ماریا فضا بھین مڈی کروٹ تبدیل کر میں چھک ہوئی آج علی گھر آئے ترائے کم اکٹھے پی کرے دی پتران حسنین دیا چوٹیاں دھوئیں دی پی حسنین دا لباس پی دھوئیں دی حسنین مست کھانے پی بڑھیں دی حق دا ان بڑھتا آج علی خوش ہوئے ہا جو آج بطول کو شفا ہے آج آپ کم کریں دی پی لیکن نہیں علی روندہ ہویا بطول دے نیڑے آئے سہر آت تو سجیات نہ تسبیح نہ ہمیں پڑھ سکتی تو تا مسلح نہ ہمیں بچھا سکتی تو تا کروٹ نہ ہمیں بدل سکتی اج خیر ہک ٹائم میں چترائے کم جڑا بی بی جواب نہیں تے روندا روندا علی زمین تے بہ گئی ہے رو کے اجے یا علی میں تیرے گھر ہک لحظے دی مہمان رات میں کو بابا خواب وچ ملیا ہے میرے زخم چم گیا نہ اللہ لا کر میری مہمان ہو چھو میں دو چار گلاں زندگی دے آخری کرے دیاں علی حجرچ آئے بطول دے سامنے آ بیٹھے بی بی آجی یا علی ساری گلاں تو پہلے میں معذرت کرے دیاں تیرن دا پہلو زخمی ہوئے جی میں تیرے احترام دا حق ہا میں حق ادا نہیں کر سکی اگے جنا علی آوے ہنا زہرا علی دے احترام واسطے کھڑی ہو ویندی ہئی جڑن دے پسلیاں ٹوٹیں علی آوے ہا اٹھن دی کوشش تے کریں دی ہئی اٹھ نہ سکدی بس کچھ گل اس نہ روک کے کہ اس علی اگر میں زہرا کو کوئی غلطی ہوئی ہوے للہ معافی دے علی دی ڈھار نکل گئی ہے فرمیندے نے کجا غلطی کجا زہرا زہرا تے غلطی دا جوڑ نہیں علی رو کے آدھے بطول تیری منت کرے نا باپ کل من کے میری غربت دی شکایت نہ کرے میرے اکھاں دے سامنے تک تماچ لگ دے رہے میں چپ کر کے لہ دا رہ گیا میں چھڑوا نہ سکتا بہترین تعویذ بڑے میرے پکی قبر ہوئے قبر تا نشان دیر تک باقی رہے لیکن ایڈی کوئی ڈری ہوئی ہوئی بابے دی امت تو رو کے دی یا علی میری قبر تا نشان مٹا چھوڑے اجر قوم اللہ چوتھی وصیت پنجمی وصیت واسطے اوکھی وقت اٹھ بیٹھی ہے یا علی جڑا پہلا وصیت کی تے عمل کرے نہ کرے تیری مرضی جڑی ہن وصیت پہ کرے نی عمل ضرور کرے فضل بطول تے بھی ہر وصیت تے عمل ہو سی بیان کر بی بی ادی یا علی میرے جنازے تے او نام ہیں جڑے بھر دربار رہ دے نہ زہرا بس لے تو بھول گئی یا علی جنا میری پسلیاں تھوڑی ہیں یا علی جنا میں کو دھیاں دے سامنے تباہ چ بہار جنا میں کو پتروں دے سامنے تاجیاں نے مار لے گزرا لے تے مسجد چور گئی حسنین ونجو نانے دی قبر تے جے چھوٹی اندا نانے نال گالی کرن دے ہوے دعا منگو ام بیمار ہے نانا شفا گھننے ہے حسنین کو نانے دی قبر تے روانہ کیتس فلا میں حجرے چ پئی وینیاں جس وقت تک میری تسبیح دی آواز آوے سمجھے میں زندہ ہاں اگلا جملہ بڑا اوکھا ہے رو کے ادے جڑ میری تسبیح دی آواز بند ہو ونے سمجھے حسین دی ماں دنیا دے لکھا تجھے چھڑا گئی قبر تو آواز آئیے ٹر ملو اما مر گئی شریف آج نہ سنیے نے اما ٹر گئی اما میں بھول گئے نالین
مسجد نبوی جباب تے کول این ادن بابا سادی اماں مر گئی اے ملتان والے علی واسطے قلعہ خیبر اکھاڑنا سوکھا صحرا دی موت دا سناو کھا علی اٹھے وقت جھڑ گئی اے وقت اٹھے وقت جھڑ گئی اے تائے دفعہ علی جھڑ پی اے روگ دا زہرا میں کو قید اسڑ چھڑی ویندی اے يا علي ما غسل اپنے جے ولے غسل لون لگن فرمان فی اللہ ام ایمن میں جتنی دیر غسل دیوا کوئی ہوے نا فی اللہ جسن مل کی تنے کچھ دیر دے بعد میں ڈٹھے علی دیوار نال ٹکرا مرے دا پھے میں کی ہتا سن مل کی تو اپ ٹکرا پہ مرے دا پھر میں نے روا نا تے کھترا نبی دی مد کو چھپے دی رہ گئی ہے میں تاج پیا دے دا فصل کھٹ گیا ہاتھ دی انگلی ترٹی ہوئے باجو تے تاج ہنا دے دا گئے وہ خوشار تے تماچا تے دا گئے نا اکھ لال اتے گھم اللہ مل کو لکھے دل گئی ہے مخشار زخمی ہے عموماً دستور آخری ویلے سجنہ نو بلایا وینا علی حق الماری میرے لار او ماد امون اکھو جنازت شریفہ کل سونی آئیے حسن آئیے انہ حسین آئیے میں زینب آئیے انہ حسین جنازت میں زینب جنازت آئیے حسین فراق گھننا ماد میت دیا ہوئے حسن آئے حسین وی امہ دا آخری مونی بھی دیکھنا رو گیا دے حسن وی میری ماں فخر مریم ہے میں فخر عیسیٰ کوئی انج تا نا کہ حسین ہمیشہ دا غریب ہے جے تا
حسين مادي ميت پیارنا روٹھیں دے ہو دے میں اکاش یارا محرم کربلا ہوئے جنگل سکینا بابے دلائش دے آئیے کمین باسومان مولے جہاں چھپایا ہے ایش بیت باسومان کو تمہچا بارا ہے بہات باد کے آدھے تیرا قصور تو کوئی نہیں کی تھا اللهم صل على محمد وعلى آل محمد